Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Une autre séance concernant le cours du poids et la masse. Donc on va faire cet exercice. Un navire flottant à la surface de l'eau et en équilibre. عندنا واحد النافير واحد السفينة يعني في حالة توازن تطفو فوق الماء. إذا عندنا لو exerce sur le navire une force d'intensité F. On donne عطونا la masse من بعد نكتبها la masse وعطونا l'intensité de pesanteur عطونا الجي هالجي هي le centre de gravité du navire وعطونا aussi le point d'application de la force C. إذا on rappelle un tonne est égal 1000 kg. إذا السؤال الأول faire le bilan des forces appliquées sur le navire en classant force de contact et à distance. إذا نحاول نشوف السؤال الأول. كما كتلاحظوا هذوك لي دوني يعني درتهم هنا باللون الأصفر. عندنا ان نافير اون إكيليبر يعني سو لا فورس ديال لو اف سو لا فورس ديال لا تيغ هي بي. عطونا لا ماس هي 46000 طن. إذا غنضربوها في 1000 لأنه عندنا ان طن تيكال 1000 كيلوغرام. إذا غنديرو هي 46000 ونزيدو واحد 3 باش تولي كيلوغرام. عطانا لانتونسيتي دو بيزونتور جي تيكال 9.81 يعني شدة الثقيلة. إذا أول سؤال لو بيلون دي فورس يعني جا القوى. إذا السيستم ستيديي هو لو نافير. إذا أول سؤال بالنسبة أول فورس هي فورس دو كونتاكت exercée par l'eau sur le navire. Il y a ce mot F qui est la force B, il y a la force à distance exercée par la terre sur le navire. إذا هادو هما البيلون دي فورس. إذا تاني حاجة غيطلبو منا لي كاركتيرستيك دي بوا. كاركتيرستيك دي بوا أول حاجة بوان دابليكاسيون نقطة التأثير هي لو بوان جي راه كاينة في الفيغور بوان جي. دغوات داكسيون دي من هادي كتعاود بوان جي هي لا دغوات فيرتيكال لا دغوات فيرتيكال qui passe par G, le sens de G vers le bas. دي من الثلاث الحوايج كيتعاوزو حاولوا تحفظوهم. بالنسبة للانتونسيتي راه عطونا إذا عندنا بي تيغال ام فوا جي. إذا ام راه هي 46 مليون. إذا 46 مليون يعني غنضربوها فاش غنضربوها في 9.81. إذا الفالو دوني إذا عندنا 46 نضربوها في 9.81 غتعطينا 45 451 260 1000. إذا هنا 3 نيوتن. فوالا إذا هادي بي. إذا هنا بالنسبة للتخوازيام كيسيون قالك ديدوير لي كاركتيرستيك دو لا فورس اف. إذا البوان دابليكاسيون عطاها هو لينا في الفيغور نوضحها لكم هي البوان سي. دوات داكسيون تا هي الفيرتيكال دوات فيرتيكال passant par point C, le sens du C vers l'axe, l'axe vers le bas, vers le haut. Et l'intensité F est égale à P, est égale à 451
260 نديروها 3 نيوتن. فوالا اذا تبقى لينا لا ريبريزونطاسيون دي اف. اذا عطاونا ليشيل هو هذا. اذا هنا غنحاولوا نحطوا هاد لو نومبر وغنديرو اكس. اذا باش نلقاو هاد اكس، لا شدينا اكس غنضربو ان في 400 ونقسمو على ديك 225 6 3 0 غتعطينا اكس تيقال 2 سنتيمتر. اذا نحاولو نرسموها. اذا كما وضحت لكم بالنسبه لاف عندها البوان دابليكاسيون سي، la droite passant par C, la droite verticale passant par C, de C vers le haut. والانتونسيتي راه حنا قلناها. اذا هنا عندنا 2 سنتيمتر، اذا حنا بغينا نرسمو اف. اذا غنحاولو نبداو من سي ونطلعو من سي نطلعو الفوق. اذا هادي هي اف. ولا عطاونا قالك تبار تقدر توصل من الجهة وتهبط لتحت، ولكن ب2 سنتيمتر تهبط حتى لهنا. إذا هادي هي بي. فوالا بور سيت إكزارسيس.